کلام ربانی کی مقدس اور نورانی آیات کی تلاوت سے کرنا چاہتے ہیں، اور ایک ایسی خوش الحان شخصیت سے التماس کرتے ہیں جن کی آواز اور قرآن کریم پڑھنے کا انداز، شوق اور شغف یقیناً قابل دید اور قابل تعریف ہے۔ میں گزارش کر رہا ہوں ایک طویل ترین سفر طے کر کے ہمارے مابین جلوہ افروز ہونے والی شخصیت عزت مآب جناب قاری محمد عارف قاسمی صاحب دامت برکاتہم العالیہ سے کہ حضرت والا تشریف لائیں اور تلاوت کلام اللہ سے اس محفل کا آغاز فرمائیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون، كلا سيعلمون ثم كلا سيعلمون، ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا، إن يوم الفصل كان ميقاتا، يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا، إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا، لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا، إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا، فذوقوا فلن نزيدكم إلا عذابا، صدق الله العظيم۔